إذا نستمروا على لي ليميت. إذا بقات لنا ليميت في l'exercice 1 ليميت ديال 2x absence 3 plus 3x au carré moins 4x moins 1 sur x absence 3 moins 1 quand x envers 1. إذا هاد لا ليميت هادي شنو غادي نمشيو نديرو التعويض كذلك x envers 1. إذا 2 fois 1 absence 3 plus 3 fois 1 absence 2 moins 4 fois 1 moins 1 sur 1 absence 3 moins 1. 1 absence 3 c'est 1, 1 fois 2 c'est 2. 1 absence 3, 1 plus 11, 2 c'est 2, c'est 1 fois 3 c'est plus 3. Moins 4 fois 1 c'est moins 4. Moins 1. 1 absence 3 c'est 1. 1 moins 1. 2 plus 3 c'est 5, 5 moins 4 c'est 1, 1 moins 1 c'est 0. 1 moins 1 c'est 0. Donc c'est une forme indéterminée. Donc puisqu'il y a 0 sur 0, alors c'est une forme indéterminée, on doit se débarrasser de cette forme indéterminée. إذا كيفاش غادي نديرو؟ عندنا بولينوم على بولينوم، إذا بين غادي نديرو التعميم. عوضنا واحد في الفوقانية عطاتني 0. إذا هذه الفوقانية ممكن تقبل القسمة على x موان 1. x ناقص داك اللي عوضنا فيه، شنو عوضنا؟ عوضنا واحد، إذا x ناقص واحد. إذا نديرو 2x absence 3 plus 3x au carré moins 4x moins 1 sur x moins 1. 2x absence 3 sur x c'est 2x au carré. 2x au carré fois x c'est 2x absence 3. La x0 c'est moins 2x absence 3. 2x au carré moins 1 c'est moins 2x au carré. La x0 c'est plus 2x au carré. 3x au carré plus 2x au carré c'est 5x au carré moins 4x moins 1. 4x au carré, 5x au carré. 5x au carré sur x c'est plus 5x. Ce que tu as c'est que tu as. C'est 5x. 5x fois x c'est 5x au carré. L'axe 0 c'est moins 5x au carré. 5x fois moins 1 c'est moins 5x. L'axe 0 c'est plus 5x. إذا هذه مع هذه مشات. Moins 4x plus 5x c'est x moins 1. x sur x c'est plus 1. واحد في x هي x. L'axe 0 c'est moins x. واحد في ناقص واحد سي موان 1. العكس ديالها سي بلس 1. اذا هذه مع المشات هذه مع المشات اذا الغاز زيرو. ضروري لو غاز يعطيني زيرو. ما عطانيش زيرو الوغ خطا في شي ايطاب شي حساب عملي. اذا الفوقاني اذا الحدود ديال الفوقاني كتساوي هذه مضروبه هذه. دابا ندوزو الثانيه كذلك عوضنا فيها واحد. هذا الدينوميناتور عوضنا x par 1 عطاتني كذلك زيرو. الوغ سو بولينوم الثاني est divisible par x moins 1. x ناقص داك العدد اللي عوضنا فيه. تا هو نديرو هنا x absence 3 moins 1 تسمع لي x moins 1. إذا x absence 3 sur x c'est x absence 2. x absence 2 fois x c'est x absence 3. L'axe là c'est moins x absence 3. x absence 2 moins 1 c'est moins x au carré. L'axe là c'est plus x au carré. إذا ندير الجمع هذا مع هذا مشات بقات لي x au carré moins 1. x au carré sur x c'est plus x. x fois x c'est x au carré, l'axe 0 c'est moins x au carré. x fois moins 1 c'est moins x, l'axe 0 c'est plus x. إذا هذا مع هذا مشات بقات لي x moins 1. نفس الشيء x sur x c'est plus 1. 1 fois x c'est x, l'axe 0 c'est moins x. 1 fois moins 1 c'est moins 1, l'axe 0 c'est plus 1. إذا جمعتي هادو بجوج عطاك 0. إذا هادي اش كتساوي هادي مضروبة في هادي. دابا نغومبلاسي ليميت x envers 1. فوقانية هي هذه مضروبة في هذه. والتحتانية هي هذه مضروبة في هذه. يعني x moins 1 مضروب في x au carré plus x plus 1. اختزلوا x moins 1 x moins 1 ديما كنختزلوا. باش نختزلوا؟ بهذا ناقص هذا. x ناقص 1 x ناقص 1 كنختزلوا به. ديما هذه قاعدة. نعقلوا عليها. إذا هذه مع هذه مشات. إذا دخلنا الليميت x envers 1 بقات الفوقانية 2x au carré plus 5x plus 1 sur x au carré plus x plus 1. راح نختزلنا نديرو تعويض آخر. إذا تعطينا 2 fois 1 au carré plus 5 fois 1 plus 1 sur 1 au carré plus 1 plus 1. إذا 1 au carré c'est 1 fois 2 c'est 2.
5 fois 1 c'est 5, 5 plus 2 c'est 7, 7 plus 1 c'est 8. 1 plus 1 plus 1 c'est 3. Et bien voilà le résultat, 8 sur 3. إذا نكملوا exercice في نفس لا سيري درنا هذا في البارتي في لي فيديو اللي فاتوا كملنا l'exercice 1 ندوزو l'exercice 2 إذا l'exercice 2 شنو كيقول لي l'exercice 2 soit les fonctions عطانا 3 fonctions f de x égale racine de 2x plus 1 fois moins 3x au carré plus x j'ai les x égale moins 2x au carré plus 1 sur x moins 3 au carré fois racine de x plus 1. h de x égale moins 3x plus 1 sur x fois x moins 2. Nous allons apprendre 3 fonctions. La première question. Je vais déterminer limite la première question. Déterminer ses limites. Je vous limite de f de x quand x tend vers 2. Je connais f de x. f de x est f. Et la limite de f de x quand x tend vers 2 égale limite quand x tend vers 2. Remplacer f de x. Je connais f de x. Il y a racine de 2x plus 1 fois moins 3x au carré plus x égale. Remplacer x par 2. Là, ça fait racine de 2 fois 2 plus 1 fois moins 3 fois 2 à la puissance 2 plus 2. Mais quand on remplace, on ne peut pas limite mazal. Il donne 2 fois 2 c'est 4, 4 plus 1 c'est 5, c'est racine de 5 fois 2 à la puissance 2 c'est 4, 4 fois 3 c'est moins 12, c'est moins 12, moins 12 plus 2 c'est moins 10. La racine de 5 fois moins 10, c'est moins 10. Racine de 5. C'est très facile. Vous voyez la limite. La limite tania, limite x tend vers plus l'infini, il y a f de x. Il y a une limite, quand x tend vers plus l'infini, il y a f de x, f de x toujours, il y a racine de 2x plus 1 fois moins 3x au carré plus 1. هنا شنو غادي نمشيو نديرو باش نحسبوا هاد لا ليميت؟ ما عنديش ليميت كون اكس تونفيغ عدد نمشي نعوض بهذاك العدد بحال هادي اللي فاتت، لا عندي اكس تونفيغ بلس انفيني. شنو غادي نمشيو نديرو؟ نمشيو نصاوبو هادي بوحدها ونصاوبو هادي بوحدها وفي الاخر شنو باش نضرب ما بيناتهم بالملتيبليكاسيون بالضبط. نمشيو نصاوبو هادي الليميت ديال الغاسين بوحدو، نرجع نصاوبو نصاوبو بوحدو. الليميت ديال الغاسين شنو كنمشيو كنديرو؟ كنمشيو نحسبو الليميت ديال ما بداخل الغاسين هو الاولاني. اذا عندي الليميت ديال ما بداخل الغاسين 2x plus 1 quand x tend vers plus l'infini شحال كيساوي؟ عباره عن حدود ديال كناخذوا اكبر اس. اذا ليميت quand x tend vers plus l'infini ديال 2x هو اكبر اس. نعوض x plus l'infini plus l'infini fois 2 c'est plus l'infini اذا c'est plus l'infini. شنو ممكن نستنتج؟ دابا نمشي ندير الليميت ديال الغاسين درت ما بداخل الغاسين دابا نستنتج الليميت ديال ما بداخل الغاسين. اذا ليميت x tend vers plus l'infini ديال الغاسين 2x plus 1. ما بداخل الغاسين شحال عطاني؟ هاو ما بداخل الغاسين عطاني بلس لانفيني. إذا x تونفيغ بلس لانفيني ديال ما بداخل الغاسين عطاني بلس لانفيني. والغاسين ديال بلس لانفيني هذيك اللي خرجت ليا الغاسين ديال بلس لانفيني سي بلس لانفيني. ديما الغاسين بهاد الطريقه هادي الليميت ديال الغاسين كتمشي تخدم الليميت ديال ما بداخل الغاسين. هذاك الشيء اللي كاين الداخلاني بوحدو كتمشي كتخدم الليميت ديالو وعاد كتستنتج الليميت ديال الغاسين. مثلا الليميت ديال ما بداخل الغاسين خرجت لي 5. إذا شنو هو الليميت ديال الغاسين ديال داكشي؟ هو غاسين ديال 5. إلا خرجت لي بلوس لانفيني الليميت ديال ما بداخل الغاسين خرج لي بلوس لانفيني. إذا شنو هو الليميت ديال الغاسين ديال داكشي؟ هو الغاسين ديال بلوس لانفيني اللي هو بلوس لانفيني حيت غاسين بلوس لانفيني هي بلوس لانفيني. إذا حنا خدمنا هذه لقيناها بلوس لانفيني. دابا نمشي نخدم هذه الليميت إكس تونفيغ بلوس لانفيني
ديال moins 3x au carré plus x égale حدودية تحت أكبر أس إذا ليميت x tend vers plus l'infini أكبر أس هو moins 3x au carré تعوض نعوض x plus l'infini أس 2 سي plus l'infini مضروبة في عدد سالب سي moins l'infini إذا هذه عطاتني plus l'infini وهذه عطاتني moins l'infini إذا plus l'infini مضروبة في moins l'infini هي moins l'infini إذا alors limite x tend vers plus l'infini de la racine 2x plus 1 fois moins 3x au carré plus x égale à quoi? Moins l'infini. Alors أهم شيء هو لا جوستيفيكاسيون هو لا ريداكسيون كيفاش تريديجي هذاك الشيء كيفاش تجوستيفيه كيفاش تنظم الخدمه ديالك تصاوب هذه تستنتج هذه تصاوب هذه الوغ انسي بار سويت كيفاش تكتب كيفاش تكون لا ريبونس ديالك هادشي علاش خاصك تكتب بيديك تاخذ ورقه وستيلو تبقى تكتب لا ليميت قدامك وتبقى تخدم فيها تحاول دير انت لا ريداكسيون اوكي اذا كانت هذه لا بروميير كاستيون كالكولي سي دو ليميت La deuxième question, déterminer limite quand x tend vers plus l'infini de g de x. Voilà, quelle est la limite quand x tend vers 3 de g de x. Sans bouillou la limite. Limite quand x tend vers plus l'infini de g de x. De l'égal à quoi? Limite quand x tend vers plus l'infini. Je connais g de x y. Moins 2x au carré plus 1 sur x moins 3 au carré fois racine de x plus 1. Ça y est, كتكتب على شي جداد شي حاجة مضروبة في شي حاجة. شنو نمشيو نديرو؟ x tend vers plus l'infini. ما عندي ما نعوض هنا. شنو نمشي ندير؟ نمشي نخدم هذا بوحدو. يلا نخدم هذا بوحدو. De limite moins 2x au carré plus 1 sur x moins 3 au carré quand x tend vers plus l'infini. هذه باينه راسيونيل x tend vers l'infini اذا خاصني ناخذ اكبر اس على اكبر اس ولكن خاصني نبين شكون هو هذاك اكبر اس الفوق وشكون هو اكبر اس لتحت اذا هنا خاصني نشر هذه اذا شنو تسمى هذه ليميت x tend vers plus l'infini فوق moins 2x au carré plus 1 وغادي نشرها متطابقه هامه اذا x au carré moins هذا أوكا أس 2 ناقص جوج في هذا جوج في إكس 3 اللي هي ناقص 6 إكس زائد 3 أس 2 اللي هي 9 هكا كيبان لي أكبر أس هو هذا إذا ليميت كون إكس تون فيغ بلس لانفيني أكبر أس الفوق هو موان 2 إكس أو كاري أكبر أس التحت هو إكس أو كاري إذا إكس أو كاري مع إكس أو كاري غنختزلوها تبقى لنا موان 2 إذا إيكال موان 2 نصاوبو دابا هادي ليميت ديال racine de x plus 1 quand x tend vers plus l'infini. Limite ديال شي حاجه زائد شحال هنا باينه ما كثروش الهضره اذا نعوض x plus l'infini. Racine ديال plus l'infini c'est plus l'infini plus l'infini plus 1 c'est plus l'infini. بلا ما نمشي ندير ما بداخل الراسين باين ما بداخل الراسين ليميت ديال x quand x tend vers plus l'infini غير ديال الداخل هو plus l'infini باين والغاسين ديال بلس لانفيني سي بلس لانفيني بلس 1 سي بلس لانفيني حيت بلس لانفيني زدتي عليها عدد كتبقى بلس لانفيني اذا هذه عطاتني موان 2 وهذه عطاتني بلس لانفيني اذا شحال تعطيني موان 2 مضروبه في بلس لانفيني سي موان لانفيني الوغ ليميت x tend vers plus l'infini ديال موان 2x au carré plus 1 sur x moins 1 x moins 3 à la puissance 2 fois racine de x plus 1 égale à quoi? Égale moins 2 fois plus l'infini qui est égal à moins l'infini. Là, on a la limite de gx quand x tend vers plus l'infini. Je vois maintenant la limite de gx quand x tend vers 3. Regarde, c'est limite x tend vers 3. J'ai les x, je connais j'ai les x, il y a des animaux. Moins 2x au carré plus 1 sur x moins 3 au carré fois
racine de x plus 1. نديرو التعويض نعوضو الاكس باغ 3 نعوضو فوق ما تبان لينا اكس نعوضوها بثلاثة اذا تعطيني موان 2 fois 3 à la puissance 2 plus 1 sur 3 moins 3 au carré fois racine de 3 plus 1. إذا شنو تعطيني 3 à la puissance 2 c'est 9 9 fois moins 2 c'est moins 18 moins 18 plus 1 c'est moins 17 sur 3 moins 3 c'est 0 au carré c'est 0 fois racine 3 plus 1 c'est pas la racine 3 plus 1 إذا هنا عندي forme indéterminée. فين هو لا فورم انديتيرميني؟ ناقص 17 على 0. هنا مضروبه في عدد، هذا راسين 3 بلس 1 عدد، هذاك راسين 3 بلس 1 سي عدد كبير بوزيتيف. اوكي. اذا بقات لنا عندنا مشكل في هذه لا فورم انديتيرميني اللي زيرو لتحت. اذا شكون تسبب في الظهور ديال ذاك الزيرو لتحت؟ كتقلب على فين عوضتي، شكون اللي عطاني زيرو؟ هذا. فين؟ ها هو، هذا هو اللي عطاني زيرو، هذا هو اللي عطاني زيرو. خاصني نمشي ندرس الاشاره ديالو، واش هو بوزيتيف يعني غادي يكون 0 بلس، واش هو نيجاتيف يعني غادي 0 موان. كيبان لكم واش باين بوزيتيف ولا ما باينش بوزيتيف؟ اكس موان 3 اس 2 اذا كان تكون بوزيتيف. اذا هذا الزيرو كي داير؟ سي 0 بلس. اذا كان 0 بلس اذا شنو غادي تعطيني؟ موان 17 مقسوم على 0 بلس ناقص 17 مقسوم على 0 بلس. الا قسمت على 0 كتعطيني لانفيني، هذه قاعده. الا قسمت على 0 تعطيني لانفيني، قسمت عدد على 0 يعطيني لانفيني. موان 17 اللي هو نيجاتيف